Suasho kooban waxaan leenahay laba doorasho laba khiyaar oo qoreyno haysana mid saddexaad ma jiro laba khiyaar uma yaala laba doorasho options ayaa haysa yani waa laba uun inaad waxaaga ilaashanayso sidii aad u ilaashan lahaydna inaad caqligeedii xooggeedii tamarteedii keenaysid dheeraadkana markaad raadsanayso kaas waa option optionka kale waa inaad iska noqoto oo wixii awalba aad ka soo qaxday dee challenge buu ahaaye kaa aad waajahdo malakaasa ka fududkane waa labada mid saddexaad ma jiro ka saddexaadde waa inaad dhimataa saddexaad waa inaad milantaa waa inaad diin iyo dhaqan iyo afba weydaa kaas isagu option ma aha markaa qofka bini aadamkii markuu xisaabtamayo kaasi ma aha xisaabtan ee waxa xisaabtanku uu yahay labada challengekee baad u diyaartay inaad waajahdo noloshu alxayaa kullahaana waa challenges nolosha gebigeed waa caqabaad nolosha fadhiga cid ku dheregtaa waa yartay noloshu waa dadaal iyo caqabad la rabaa in laga tallaabo ee kee baad diyaar u tahay ma inaad kan ka tallowda caqabadiisa waa waxaagana inaad haysato waxna ku dirsatid mise waxaad diyaar u tahay waralkan waxba ku hayn kari maysida inaad xaggaaga iska qabato dee taa lafteedu ma fudude challenges baa yaallay wax la cunaa la raadinaya dhaqaala la raadinaya nabad baa la raadi challenge kale xaggaana yaalla inaad kaa waajahdo labada challenge ama labada caqabadood kee baad diyaar u tahay inaad waajahdo weeyaan qur-aanka ilaahay wuxuu inoogu tilmaamayaa tajaaribtii ummadihii hore iyo wixii ku dhacay iyo siday qaar diintooda u haysteen iyo qaar siday u milmeen waxaa kaloo qur-aanka ilaahay inoogu tilmaamayaa qurbadii koowaad ee muslimiintu siday uga baxeen markaa tajribo ka horreysay islaamkan inu hadda haysanno oo taariikhiya qur-aanka way ku taallaa waxaa kaloo qur-aanka ku yaalla tajribadii nebi maxamed calayhi salaatu wasalaam iyo saxaabadiisii oo dee iyaba dhul muslim may joogin yani nebigu markuu soo baxay maka dee gaalaa deganayd madiinana gaalaa deganayd carabina gaalay ahayd midh midh baa dadka uu islaamay dhowrkaa qof oo islaamiya isagu waxay ahaayeen mujtamac yaroo kooban oo ku dhex nool mujtamac ka gedisan oo diin ka gedisan haysta afka way wadaagayeen laakiin dhaqan iyo diin ka gedisan oo jaahiliyaa haysta markaa lababa waxaynu u baahannay inaynu wax ka baranno taariikhdu qur-aanku ka waramayee ku saabsan dadkii mashaakilkaasi qabsadee ka soo baxay ama ku dhacay inaynu si fiican u daraasayno saxaabadii nebiga iyo nebi maxamed calayhi salaatu wasalaam gurbati lislaami luulaa siday uga baxeen waayo atamasuku biddiini waalictizaazu bih fi waqti alqurba arrin fudud maaha walidalik ayuu nebigu calayhi salaatu wasalaam wuxuu ku tilmaamaya saxiix jaamic saqiir can anas ibnu malik xadiis ka soo arooray yati cala annaasi zamaanu asaabiru fiihi cala diinihi kalqaabidi cala aljamr meeshu inu challengeyey buu nebigu tilmaamaya dadka waqti baa ku iman doona qofku diintiisa inuu haysto oo ku dheganaado ay la mid tahay nin dhuxul haysta yani dhuxul daba inaad qabataa waa challenge adag waqti ay sidaa diintu ku noqon doontaa iman doonta ama xadiidka ibnu mascuud warinaya ina min waraa'ikum zamaanu sabari litamasuku fiihi ajru 50 shuhadaa minkum maalmaha dambeeya qofku diintiisa inuu ku dheganaado uu la mid yahay 50 idinka id ka mid a buu nebigu u tilmaamayay sidaa awgeed qur-aanka ilaahay wuxuu ka waramay niman reer banu israa'iil la yidhaahdo yahuud reer banu israa'iil waa mujtamacyada ugu badan ee ilaahay kitaabkiisa uu taariikhdooda ka waramay taariikhda reer banu israa'iil xumo iyo samaba way leedahay reer banu israa'iil nebiya ka dhashay nebiyo badana qur-aanku ka tilmaamayo dee israa'iil waa nebi yacquub inankiisiiyo maxay ah nebi yuusuf nebi yuusuf walaaladii hooyana culammadu badhleeyeen nebiye markii dambe noqdeen ambiya badan nebi sulaymaan nebi huud huud maaha sulaymaan aabihii daawuud nebiyullaahi muusa
أنبياء بدن الرهر بن إسرائيل ودت صالحين القرآن كورمية بل إلهي وحكوت المامية رهر بن إسرائيل وحكم إذا أئمة داد لقود ضيده ودين إلهي كل جي مركي أي قصة برين إن يوحود حجستان يقين تودنا أي رسم هاي يعني اللي بام بدنا مجالين وحن أي دين تهي استينا وين رومي سناي وين يقين سناي second to that obstacleski كهري بدي بعتدي كهرتي منه وما يليعين وما يدبعين لا بد هالشيء مركي سله هلين بيه له هي ليه أي واحد يقول نقدين بناء آدم كتوصالة كواس الرهر بن إسرائيل بكم ده هاي وحكوا له هي القرآن كي نقول رمي جروب كلنا إنه الرهر بن إسرائيل كم دي بالجروب كلنا هيك نوح له هي كوسيفي بركوا له هي وحيله وقطعناهم في الأرض أمما الرهر بن إسرائيل وجو جوين بيه له هي دول كانوا وفافي منهم الصالحون ومنهم دون ذلك كوصوبا يكو حنب ويلها ينبي لها إليه وبلوناهم بالحسنات والسيئات لعلهم يرجعون لباتو ينيو ونقب وكو يتحامن بل إنه يصور نغضان إلهي وحشيك مركا كو كوي كقدم بي وكو يلومي فخلف من بعدهم خلف ورثوا الكتاب يأخذون عرض هذا الأدنى ويقولون سيغفر لنا وإن يأتهم عرض مثله يأخذوه ألم يؤخذ عليهم ميثاق الكتاب ألا يقولوا على الله إلا الحق ودرسوا ما فيه والدار الآخرة خير للذين يتقون فلا تعقلون إلى يقول قوة قداش ذو حمري قل قل هذا محاو على مدى مركو هر كتاب كوي دحلين ضد كي تشالن تشيس كصومر أتكام معها وضد دحلي وسيد النكلة إنكو سلام نمنا وما إننا دمن عندنا ملك ما إننا حريسان إنا قدر المسلم دكان ضد مسلمين الله نعلم بأنه إسلام نما ده دحل ولي بقى بيه هيا دي بكرد حلي بلشة دي ولي شوكي بكرد حلي واي دحلين كون إلهي وحكوة المامين يهين ورثوا هذا الكتاب أصل كان وحلي غانا قفك بين آدم كاي وحبدي دي تكيس يدي عان كيسا كبحيه وقال لحج علب بدن يوحسي فضود صوغلا حتى نقالة عادي كا وحادا دو كل دي دي سفضودكو مبحان لكن حالا دا أبها كان حشي انت بدن سير سيرس كا dalay yaradu waxa ay abahood ka dhaxleen inta badan way in waa lagu tuntaa waa la baabiya laakiin waxa adigu in dididkaaga ku keentay waxa laga yaabaa inaad yim xeeriso ilaaliso ku xisaabtantid inaanu hore kaga bixin ilahay kuwan wuxuu yiri warisu hada kitab way dhaxleen ma la yiri halbay kitabka ku hele هذا وامرك يأخذون عرض هذا الأدنى ويقولون سيغفر لنا وإن يأتي معرض مثله يأخذوه وإس كدن بابي وحي الدونام بي سمين يأمرك لدور وسيين وحي الدونام إن شاء الله إلهي بأنه الدن بدافي طبعا إلهي الدن بقو دافا لكن هدنا هدي مشكلة دو اتماد دبا إلهي إلهي مركا لو إسك غادنا يعني مركا أملكا والإلهي بقو غفور الرحيم إلهي بأنه دافي يسك ولا أغضى أيكو وضعن وما حيك سهر بحياة إسلامنا وخلافيان وحانا ينفت وقشاكين أيان إلهي وغفور الرحيم إلهي بين ودافي لكن ما ها غفور الرحيم نما ينتو الرمي وحيك تشوك سدي أولي إلهي وحي هراهي قد نافي مكان وضاد صحيا وإن يأتيهم عرض مثل يأخذوه بإلهي تي كل بعض الله مده هداي سوى مرتنع الكبيك وضيا وقادنا ينبا إلهي إلهي مركا وحده وركوان ميان بلن إلهي كقادن إنه يتي حق قصق نادان ودين تن قصق مان وآخرة إنه يدنبسيوك هذا قال ونوعا ولك لنا إلهي وحولي والذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة إنا لا نضيع أجر المصلحين والذين يمسكون كوا كتابك قبقب سنة يبا إلهي مسك وبتضعيفة اللغة العربية يعني وحويان مركز قبقبته وقف آن رمين وحنين وكبحصده حلقة يا دوم مركز قبطه يكسبته وقف عادي ينسكت لكن كان وقف ربا محي إنه حجسته كو حجسنا يبا إلهي دي كتاب كان السلاة دي أوغي كو أنا أجر كودة ضيع ما يا إلهي دي إذا والله ما مدون إنه هنا إن شاء الله سيغفر لنا وعرفتوا اسكها قدون تدينك وارما الدين تورد ما النقضان ان شاء الله هنا انه سيغفر لنا كل السنه كبنا انه وعلى هذا المذهب قادنا يين انه قادنا مذهب التمسك بالكتاب انه حكي سنه جيل كهر الصحابه دو سيده وغبخه
صور يرو كوبان با واحد كسينيا افرتي سورادود القران كوغو هريا سو دغا علماء دو حيسكو افقسيهين افر سورادود قيبا اوغو هريا اني القران كو سو هردغين وا لغا يابا روايات كو اسداف دافينيا افرتن سيو كلو هريا ان ادركتو لكن افرتا سينيا هنا افرتي اوغو هريا ايا بديبا علماء دو تلمامان وسوره العلق انت اوغو هريسا اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم آياتك أوجه الرية وسورة المدثر آياتك أوجه الرية يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر وسورة المزمل آياتك أوجه الرية يا أيها المزمل قم الليل إلا قليلا آياتك أوجه الرية هي سورة القلم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك هي مجنون حول ما ذو هذا وحي يجيك هو هذا النبي محمد كوب بلابم وحوها وحي أنسي فدود لوغ شيغين سيح وقل لوغ شيغين يعني دور شرب وجبريل هل كان قبطه وانتو نفتي سوك يعني النبي قولي اقرأ والنبي يقول ما أنا بغاري حتى أمرك النفت كل يقعد وسيدة يولي اقرأ هاي علماء دو يلا هدان الأصل في التعليم وإن سفو ضد ليسو قشيغو لكن هذه المسألة وحل الربيبي لي في قمة الانتباه والصحوة إن أرنك صوص عضا وحف ضدنا وهينين لسو تشيديو أفرت الشيء محيش يغي يعني وقوه الرأي آيات كان يكور رميا لبس صورة ضد مسألة العلم بيكور رميا اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم ينون والقلم وما يسطرون هاي علماء ذو إلى هذان وحأي مسألة تلمامسة بالجهل إن الدين لقوح جنكرين يدو جاهل ليي إن وحبل لحي جنكرين أصل كدين تنا إن كسة ليسانتاي عرب أختي دي وحلا غيا با أقون دتك وقدم بيينا يهي با هي هي قبتيا كلا وحلا غيا با دي أدق الوران لها محل غوي سلاحين لها عدالة أهل الرادية كان أهل الرادية وحبا دارو كلينا تلمام لهي لكن مسألة التوحيد والعلم بين أدام وودا سعوتي أصل كوحو يي مركا أقون إلهي إلا برطو رسوشي سلا برطو كآخر اللو أغادو علمي با لغو حيشين كرا وشيغ كوادي لغا فهم يي بين هذا شيء قال لبادي اللي قفهم أيوه آيات كان يحويان بيليين قفك بن آدم كي أما إساقا الدعوة وضه أما إساقا الدعوة الله وضه أما أدا القرادين أيه أدا سيمي الميوسي سعودة ما لم بين مقورن أيه أما أدا وحرادين أيه جروب كاقا يسكو ديين تبيرسو هل كاقا ينات كدقاقين ينات اتصو بيرسو تو أدا يسكو ديين سيو قد بيلاي وحكو بيلاي كان استودوبة يوبا ليلي كعودك كعودين شك ربي قانا وينيه وثيابك فطهر نفطاد يا قلبي قاقي يا مرضات يا وحا قردن طاهر يال والرجس فهجر حمهنا كهجرود ولا تمنن تستكثر وحاد ودنا إلهي درتي قوت حلاكو الرادنين هذا كبت صنيها صبعينين ولربك فاصبر جدك هداد قادنا مشاكل باد لك كل ميساية صبر وقت كيسال لي يعني واحد لغو بلابة نبي محمد هدين ودانا عليه الصلاة والسلام وابا آيات كي لبادي كسو الدقي سيدا علماء بدان قبطو علمي جي وقه الرئيين طول لك وإقرأ إيو حقا الرئيين علمي انت سو هاي هدانا إيادو علمكو انت أكو كوبين يا واحد ليري محي مبدأ أفافي مبدأ بلو إذا وحي ده هدان خير الدفاع سلي سو الدفاع وحاو غفي عن بينا هذا دقو ويرر قشو إن هذا كمرك الغوار كله إذا وروا كي وذا كي مودين شيء حكي إنه قدو أدعو إن تهاي قفك وحرادين هي إسكود هي دت كي نورادئيو لكن إنسانكو لبت ترادة بدن لا وما أتكيستو إلا إينو إلهي حريد دب على اللي يمو يعني سوقيت بوح اللي يري يا أيها المزمل قم الليل إلا قليلا
نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوى مقيلا واذكر اسم ربك بكرة. أوكي إلهي وحلي كان استوضوب يو كع كيسدد يو بالليل كعو إلهي ستك مركان لي بكو قبصته نرش عادية هدي أدوق أتسكي قادي كري ويدام حاط سميسا استنى نورمك ابن آدم كالغوية قانا وحويان إنو فكروا أصحاب تي سي عدو حرير كالالا هاور ما انت يا دين مشكلة دان يا ياكو عاون كارا مثلا بروبلم نقالاكو قدعي مركا كواد يا مشكلة دا حلي لكري ويحد سعوري سابرتالو ياد وحكا سواما عطا ما وحكو سيا مركا مسكاح دادا مركا با وحكو سيو دك دقيا مرار كي حرير كي نوفعنا يا ما هنتي هايستي اما وحكو دامي وما عين كانات الادو واربلا وحيا ما هما انا دو حكا ويدي انا دو حكا هشاب وصور تقال قفك مسلم كي نبطاهي مركا يدي بكو هرتي ما عدو حلقة كواد ورادية وحويا رب السماوات والارض ينو حرير لسمايا من بيده ملكوت كل شيء إله قعنتي سوح وليبكو جيران الباب كي سينو قراعو ساوغيد با نبي محمد بركي دبتو كهرت بيلاي وحلي يا أيها المزمل قم الليل إلا قليلا كانس دادا يو كانس طوضوبا يو كع هبين كي انتي سبادن يرمو يعني نسكي أما وحير كي يريبا ليل بحلقو علي إنا سنلقي عليك قولا ثقيلا بيلاي ورع لصبا الغودي بيا تعودن يدين كان يا قران كان يا سيستم كان ان اتقاضى عرف فضود ما هبا الى هيلي ورعلص با لو سينيا لكن ور كان علص وحقو فضوينا يا وام حي حديد كاد الى هيلا لاده كلما حديد كان رب لا لان او ضعيفه اسبدل كان لو شي ان حق حمي ودقدقيا مركزته وحوغيست حديد كاد الى هيلا لاده هينا حجسدد حجسني سد دين كاغي وحاغو وحوغوبيا ددك باربيدا غي توباي غلان قارنوي اسيميليت كريا قارنوا ودخيانا وحي غلان مخي انتجريشن كي توغ وين تدميل سكو قفل شحر يريد وح ولبا ما يتنادو تا دي ادغون باي كا سورتا غلت يرركاغ يو اسلاماغي وحاغا كان كما سورتا غلا ان اد دميل سكو قفل كريس انا كاغي با كو رونا ان سو قفشو وارد حقا سو بخي قدر سمكونا دواء هذا أنتي واسكملنك وحصل هذا وحي يجون ينقو عديان إننا نبغى هنين نفهم نلا إذا ده integration ما هو البوح على لي integration politicians كي نمك سياسي أنتي بلشك استوهم الجينيسي ويكف ضد بلش هذا كلا جديسن إن تعدد كويه نوعيات كلا جديسن وحيا بقارك ده ويكف في عين بيدا لكن سياسي قوم في عنا سياسي هو حجعلي ضد السوء أركتيو اسكو دانو تشيدو دانو قرو وضاك حيو لكن ضد جيسة لو كو يرد بدن تاي مركا يغو انتجريشن كاي شغال انت بدن سياسو بدني لكن هادوكو انا دي انتجريستو واسح لكن لابا ويرد وين نكالا قرنا ما الفرق بين التبعية والاستفادة بين التقليد والعلم حول حيا inaynu dameer dhaan raacdayno qono ku dayano oo wax walba ka qaadano iyo inaynu wax ka faa'iidno aqoona ka kororsano wax weyn baa u dhaxeeya wixii wax anfacaya yaan diintaada ka hor imanaynin inaynu ka qaadano weeyaan laakiin masaa'ilka caqaayida iyo diinta iyo akhlaaqiyadkeena iyo cibaadadkeena waxaan inaynu ka tanaasulamaa inaynu ka tanaasulamaa marka waa inaynu kala garana nabigu kaleey salaatu wasalaam wuxuu tilmaamaya inay dhici doonto waxa raaci doontaan buu nabigu yiri wadooyinkii dadkii idinka idinka horeeyay taaka taaka iyo dhudhudhudhun saxaabadii damintidka ahayd ee wax iska soo dhicisay ee dhulka xoreysatay caynkana buu warka ku leeyahay markaasuu nabigu wuxuu yiri waliba xataa low dakhaluu juxra dabin latabactumuu aw la dakhaltumuu xataa hadday godmasa lugalay godmasa cagalay hadday galaan wakadaba galaysaan buu nabigu yiri مركز واحد يا رسول الله اليهود والنصارى ما يهودي النصارى قال فمن يا كلام نبوك يري
يا كله مالك قالوا هذا النبي جو حيدي حديث كانوا كله سورنا من قبلكم براعي دونتان مركز واحدة الروم والفرس ما رومانسك يو بيرشيانكا يا كله النبي خير ابن حجر رحمة الله عليه مركو لا بد حديث بفسره وحليه وحي سياسة دولية يباب كاكو صاب سنة وضد الرومانسك يو بيرشيانكا أيا راعي دونتان هذا النقطة بدعة يدين أبورك هي وحنك هلنا وح الراعي سامحي اليهود والنصارى إذن أصلكم حو حديث كان ينوت المامية وحنوت المامية قفك مسلم كاي وحو كغسو عيني إنو قرطو يهودي نصارى محو كغسو عيني رومانيسي بيرشين محو كغسو عيني مبادئ عقائد يدين بات كغسو عنتاي محاوة دليدين تجارب الإنسانية وحي كترسن بنا آدم كوحي اكسبيري ينسكو كل حالي أقول تان لشيء يود مين تأدب دنيا محي وتجاربتي بين آدم كوكا لنا حلي إذا وحي نقادنا إنه يو وحي نكتجينا إنه نقرنا إلهي مركو قرآن كورما يو أنبياء إلهي كورما في سورة مريم مرة جينيها أنبياء إلهي كورما النبي هبل النبي هبل النبي بركا أنبياء الله كورما أي إلهي سكو صد ودوبا وحولي أولئك الذين أنعم الله عليهم من النبيين من ذرية آدم وممن حملنا مع نوح ومن ذرية إبراهيم وإسرائيل وممن هدينا واجتبينا إذا تتلى عليهم آيات الرحمن خروا سجدا وبكيا كواسب إلهي وكوي إلهي النعمي ذرية النبي آدم يكوي النبي نوح يو نبي إبراهيم يا نبي إسرائيل وحي الدلال انت أنه هنون النبي إلهي لي إلهي آيات كي سبرك مقلان وخضوعا وسجودا لكن جروب كالي جروب كان نبي يدك بحسب إلهي طلبا بهذا فخلف من بعدهم خلف جروب بقوة ضبان مريبة إلى هيري وهو ضده دي كوة عدم حي سمية أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلغون غيا صلاة دي ضيعين شهوات نفسي وحي ربطي اسكر راعين كواسي نارتي قليا بلغو تلمامة محانك وقدون لأن مركة إلا من تاب وآمن وعمل صالحا فأولئك يدخلون الجنة ولا يظلمون شيئا وحنو دل لأنه لأنا حي وين نقرنا وحين هاي سنة إنه وين نقرنا تجاربتي هري لا يوحي نوت المام يدول وحي للربي إني كتغان مو يوحي للربي إني حجستان كدعي ومحاكم إذا مثلا لا يوحي المام وحدتك كو أخر دابا إلى هيري وركي كي أنو آيات قسيني مدين قرنا يوها محاكو دعي فانسلخ وكسيب ميبا إلى هيري دبيتنا شيطان يقلب كاسو كبير كا إلهي مركو تلمامي وحاليدي فمثله إلهي وحو مركو صوت تلمامي أدي إلهي دون يقف كاني دقف سغنب نقول الله وكال صوشيك وحاليدي فمثله كمثل الكلب إن تحمل عليه يلهث أو تتركه يلهث كاتو ساليسو أي قبول لم يدي باليدي أي قهدي اللي إريان عربك والله الله ديا هدو سكفرين عربك والله الله ديا حولك على سيدا معها حولك على مركز كليل يو حدر يمان بي هراريوضان مركز يسير نبات قبان ديما هراريوضان ايقو لكن مركز تبا يسوق عرب الله كم حوهيان هدا الدين لو شاقية هدا لو شاقية واسكمت إلا ان مركز هرب الدين بوها يو كبعه وكتاب حور دي وداد قولي كتاب حور ما هدا انو ودادا ودا عرره تدكو ودا كتاب حور بنغاني يعني ما انتو هايون بحور ياهي يعني صلاة حورية يعني إنك دركسان حوربا يعني ما ينتو هيو حورية وحكالو إلهي قرآن كي نوغوش يغيا الشيطان كو قرآن ما هداد متربسين نيني ودادا فرديان داد أغار ستاقا وچعل إنينا قصاران إلهي وحولي ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق إن بدنوا أهل الكتاب كمدي وحي تعليم باي لهي ديني الدين تاني دين كب حيان إيمان كدب ديني قال لما يدين عليان ولبا يقو حق وعد يهي مري وحقرتين حاسد نما درادت باي لهي دي كواسنا ينوي تشوغان مركا وحويان وضعي يو أدك شيطان وميش تشوغا قولو كلو كو غارسن يسو ميش تشوغتا يا أدقو لبع لبع لا أدايس هشان تي أركو وخطر marka weynaynu kala garanaa uun maxaynu kororsanayna maxaynu
aan dib ugu soo noqdo markaas waxaan ka bilaabayaa halkan waynu nimiyo su-aasha ah si fiican qof waliba uga jawaabo ma waxaagii adigu haysta inaad wax ku kororsato abaad rabti mise inaad waxaagii wax ku bedelato ninkii rabay wixiisii inuu wax ku kororsadaa waxaad haysata diin baa ugu weyneyd ee diintii waa inaad xajisaa markaas aynu ka wada hadlaynaa adduun iyo wixii aynu kororsanaynay taa haddii la waayo waa waxaygii baan wax ku bedelanaya adna caydh iyo shaqaa lagu siin ee diintii iyo caruurtana waa lagaala tegi adna caydh iyo shaqaa lagu siin oo nabadgelyo iyo waxaad ku noolaatay oo kale laakiin nabaddu waa maxay nabigu calayhi salaatu wasalaam markuu inoo tilmaamayay haddii afkaartaad rumaysantay iyo bulshadu waxay rumaysayeen markay iswaafaqaan inaad nabad helayso wuxuu nabigu yidhi man asbaxa minkum aaminan fii sirbi mucaafan fii jasadi cindahu quutu yowmi fakaanamaa xiizat lahu dunya bixadafiiriha ninka waa bariista isagoo nabad qaba fii sirbi ay fii qowmi ow fii mujtamaci ow fii ahli gurigiisi iyo reerkiisi iyo dadkiisi kuwaa bariista yacni bulshadii ay isku wax aaminsanaayeen ninka kuwaa bariista isagoo nabad qaba kaasoo ah mucaafan fii jasadi jidh ahaanna caafimaad qaba cindahu quutu yowmi maanta wuxuu afka geliyana haysta kaa adduunkuba wuu ku dhan yahay buu nabigu tilmaamaya yacni kaasi wuxuu haystaa alamni nafsi walamni lcaqadi walamni lfikri walamni sixi wala waxay sheegaan oo dhan ay ka waramaan ayaa ku soo ururay laakiin ninka waa barista fii khayri sirbi gruubkiisi cidaan ahayn kuwaa barista ee mabaadi iyo afkaar iyo caqaa'id kala gedisan layskala hor yimaado kaasi meel khatar uu joogaa marka su-aashuun waxay tahay haddaad rabtaan inaad waxaa haysateen wax ku bedelataanna dee waa mas'ala haddaad rabtaan wixii aa haysateen inaad haysataanoo wax kororsataanna waxaa haysateen sidaa u haysan lahaydeen caqligeeda wayna keentaan.